ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم ۋە شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىم. بۈگۈن ئۇزۇن بولدى سىلەر بىلەن يۈز كۆرۈشمىگىلى. رابىيە خانىم نېمە بولدىكى، غايىب بولۇپ كەتتى دەۋاتقانسىلەر. نۇرغۇن ئىشلار تۈپەيلى. لېكىن بۈگۈن يەنە يۈز كۆرۈشۈش ئالدىدا تۇرىمىز. ھەممىڭلارغا سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن بىزنىڭ ئۈچ قېتىم قۇرۇلغان ئەڭ ئاخىرقى قېتىملىق جۇمھۇرىيەت كۈنىمىزنىڭ 80-يىلىغا كىرىپ كېتىۋاتقان ۋاقتىدا شۇنى خاتىرىلەش يۈزىسىدىن سىلەر بىلەن يۈز كۆرۈشۈۋاتىمەن. ئەنە شۇ جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلغانلىقىنى سىلەر بىلەن بىرلىكتە خاتىرىلىمەكچىمەن. بۇ جۇمھۇرىيەت كۈنىمىزنىڭ، مۇشۇ خاتىرىلەش كۈنىمىزنىڭ مۇستەقىل دۆلەت قۇرۇپ، بايراقنى تىكلەپ، خەلقىمنى ئازاد قىلىمەن دېگەن مىڭلىغان، مىليونلىغان قىز ۋە ئوغۇل، ئاكا ۋە ئۇكا، ئاتىلارنىڭ جان بېرىپ، قان تۆكۈپ، جەڭ قىلىپ، ئۈرۈمچىگە ھازىر كىرىمىز دېگەن ۋاقتىدا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ قۇربانى بولۇپ، قولدىن كەتكەن ۋەتىنىمىزنى، مۇستەقىل كۈنىنى سىلەر بىلەن بىرلىكتە خاتىرىلەۋاتىمەن. قېرىنداشلار، شۇ 80 يىلغا قەدەم باستى. شۇنىڭدىن تارتىپ تا ھازىرغىچە شۇ قۇربان بەرگەن شېھىتلىرىمىزنىڭ ئەۋلادى، خەلقى ھەم ئۇنىڭ روھى، ھەم ۋەتىنىمىزنىڭ بىزنىڭ زېمىنىمىز ئىكەنلىكى، بىزنىڭ ئۇ زېمىننىڭ ئىگىسى ئىكەنلىكىمىز ئۈچۈن چىرقىراپ، بىزنى بىر مىنۇتمۇ خاتىرجەم ئولتۇرغۇزمىدى. بىز ئۇ زېمىنىمىزنى يات ئاياقلاردا، باشقا باسمىچىلارنىڭ تاپىنى ئاستىدا قويماسلىق ئۈچۈن داۋاملىق بەدەل تۆلەپ كەلدۇق. جان بەردۇق، قان بەردۇق، ئۆمۈر بەردۇق، ھايات بەردۇق، ئەۋلادتىن ئەۋلادقا ئاتلاندۇردۇق. ھەرگىز توختاپ قالمىدۇق. ئۆتكۈر ئەپەندىمنىڭ شېئىرى بويىچە ئېيتقان ۋاقتىدا، توختىماس كارۋان ئىزىدىن گەرچە ئاتلار بەك ئورۇق، تاپقۇسى ھېچ بولمىسا بىر كۈن كۆرەر چەۋرىمىز دەپ كېتىپ بارىمىز. قېرىنداشلار، بۇ جۇمھۇرىيەت كۈنى، بىزنىڭ بۇ جۇمھۇرىيەت كۈنىگە شېھىت بولغان قېرىنداشلىرىمىزنىڭ روھى بىز بىلەن بىرگە. ھازىرمۇ بىز توختىماي مۇشۇ يولدا كۈرەش قىلىۋاتىمىز. خىتاي بۇ زېمىننىڭ بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى، بۇ زېمىننىڭ ھامان ئۇيغۇر خەلقىنىڭ قولىغا قايتىپ كېتىدىغانلىقى، بۇ زېمىننىڭ ئۆزى تۇرالمايدىغان قورقۇنچلۇق بىر سادالار ئىچىدە ياشاۋاتقانلىقىنى داۋاملىق ھېس قىلىدۇ ھەم ئۇ زېمىن، ئۇ شېھىتلارنىڭ ساداسى خىتاينى بىر دەقىقە ئەندىشىسىز ئولتۇرغۇزمايدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى ھازىرغىچە بىزنى ھەر خىل ئۇسۇللار بىلەن مەدەنىيىتىمىزنى قىرىپ كەلدى، ھەتتا ئۆزىمىزنىڭ كىملىكىمىزنى يوقىتىپ كەلدى، تارىخىمىزنى ئۇنتۇلدۇرۇپ باقتى، ئۆرپ-ئادىتىمىزگە قىرغىنچىلىق قىلدى، مەدەنىيەت قىرغىنچىلىقى، مۇشۇ ئۆرپ-ئادەت ۋە ئىقتىسادىي قىرغىنچىلىق ھەممىسىدىن ئاتلاپ، ئەمدى ھازىر مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىنمۇ ھالقىغان ھالدا ئۇيغۇرلارنى ئېتنىك قىرغىنچىلىق قىلدى. مۇشۇ ئەسىردە، مۇشۇ دەۋردە لاگېر ئېچىپ، مىڭلىغان، مىليونلىغان لاگېرلاردا مىڭلىغان، ئون مىڭلىغان، مىليونلىغان قېرىنداشلىرىمىزنى، قىزلىرىمىزنى، پەرزەنتلىرىمىزنى، ئوغۇللىرىمىزنى، ئانىلىرىمىزنى قېرى دېمەي، ياش دېمەي ياكى ئايال دېمەي، بالا دېمەي، خىتاي شۇنداق قىيناشلار ئاستىدا ئۆلتۈردى. شېھىت بولۇپ ماڭدى. ھەتتا يېقىندا زىيالىيلىرىمىزنىمۇ ھېچقانداق سەۋەبسىز تارىخ ئوقۇغان، سىياسەت ئوقۇغان، ئەدەبىيات ئوقۇغان ھەم ئاشۇ سىياسىي جەھەتتىن باش كۆتەرگەن، تەتقىقات قىلالايدىغان زىيالىيلىرىمىزنى تۇتۇپ ئەكىرىپ، مۇددەتسىز ۋە 15 يىللىق قاماق جازاسى ھۆكۈم قىلدى. راھىلەمۇ بۇنىڭ بىر ئىسپاتى. ئابدۇقادىر جالالىدىن، يالقۇن روزى، ئىلھام توختى دېگەندەك مۇشۇ باشچىلىقىدىكى نۇرغۇن زىيالىيلىرىمىز تۈرمىدە ھازىر ھېچقانداق سەۋەبسىز، خىتاي ھەتتا بۇنىڭغا سەۋەبمۇ قويالماي، دۇنياغىمۇ مۇنداق دەپ ئاشكارىلىيەلمەي، ئەكىرىپلا تۇتۇپ تاشلاپ قويدى. قېرىنداشلار، بىز ۋەتەنسىزلىكنىڭ دەردىنى بىز تارتتۇق. قورقۇنچىنىڭ دەردىنى ئاشۇ 1 مىلياردتىن ئارتۇق ئادەم باشقۇرۇۋاتقان خىتاي 24 سائەت يۈرىكى سېلىپ قورقۇنچ ئىچىدە بۇ زېمىننىڭ مۇشۇ ئۇيغۇر خەلقىنىڭ زېمىنى ئىكەنلىكى، بۇ زېمىننىڭ ئاشۇ زېمىن ئىگىسىنىڭ زېمىن ئىكەنلىكىنى، ئۆزىنىڭ ئاخىرى بىر كۈن چىقىپ كېتىدىغانلىقى، ئاشۇ ئارقىمۇ-ئارقا دۆلەت قۇرغان شېھىتلىرىمىزنىڭ ۋە داۋاملىق بۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان خەلقىمىزنىڭ ئىرادىسى ۋە شىجائىتى ۋە ئۇلارنىڭ ئۈمىدى توختىماس قەھرىمانلىقى خىتاينى چۆچۈتۈپ ئۇخلاتمىدى. ئۇ زېمىن بىزنىڭ. بىز بىر كۈن قايتۇرۇۋالىمىز. شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە كۈرەش قىلىۋاتىمىز. ھەرگىز ئۈمىدسىزلەنمەڭلار. ھەرگىز مۇنداق بولدۇق دەپ قالماڭلار. بىز ھەر قانداق دۆلەتنى ئەسلىگە ئەكەلگەن، ھەر قانداق دۆلەتنى مۇستەقىل قىلغان، تاجاۋۇزچىلارنىڭ قولىدىن دۆلىتىنى تارتىۋالغان دۆلەتلەر، خەلقلەر مەيلى ياۋروپادا بولسۇن، بەدەل تۆلىمەي، قۇربان بەرمەي، قان تۆكمەي قولىغا ئالغان ئەمەس. بىز قانداق بولۇشتىن قەتئىينەزەر، ئۇ زېمىننى قايتۇرۇۋالىمىز. رەھمەت سىلەرگە.